On a eu des difficultés. On a eu des difficultés. Quand on a fait les terrassements, on était obligé de mettre toutes les terres tout à l'intérieur pour pouvoir travailler. J'ai dit que le camel m'a avancé. Ça fait un ma avancé. دونك راك مستعرف بلاد ما بقالوش لا ما نقدرني ندير مجهود هذا مكان تقريبا ندير مجهود كون في تيسي نروح لا جوستيس معاه خلاص انا لا جوستيس معاه سيت هذا مكان الناس مخلصين هنا مخلصين ها يخلصوا اون فونكسيون تاع لافونسمون تاع لي طرافو ديت ان بروجي عندك لاباتمون تاع الدوله سو لو تيران c'est un projet qui marche pas gay comme le mec comme ça là ça barani شوف alors hein c'est comme ça là on est en parachute moi 10 ans على 10 سنين ما يكملش 72 لوجمون راه ما باراش راني عطيتها تعليمات تاخذ اشراء دتكم هذا مكان هذا ما يجيش يخدموا معنا